الله جو شڪر اهي، تون ڪيئن اچي وئين ايڏو جلدي؟ ڀلا توهان جي ياد اچي وئي ته پوء اچي ويس. منهنجي ياد آئي وئي. السلام عليڪم سائين ڪيا حال هي؟ هات ملاؤ. ها سنڌي آهيو توهان ٻڌايو هيڏانهن ويهه پوء ويهه ڏي خبر ڪهڙا حال اٿئي؟ ٿورو تيز ته ڳالهاء. الله جا خير لڳو پيو امن لڳو پيو. مون کي خارش ٿئي ٿورو کنگهه ٿو ٿئي. صحيح نه کن مزو ڪونه ٿو اچي سائين تيز تيز آ کن کن ته صحيح. اڙي پيس چانهه ته پياريس. چانهه پي چانهه پي اچي بسم الله منهنجي پيار وارا محبت وارا محبت وارا ته محبت لالا ابو روڙي پاني پاني اباو اباو. نه نه هي هي اسان جي آهي تنهنجي ڪانه آهي. پاڻي پياري هنن کي بابا. ٻيو ٻڌاء فقير خوش آهين خير آهين. اسان جو غريب چانڊيو وڏي مشڪلن کان پوء آيو آهي ڪراچي ڪرونا جي چڪر ۾ ڪونه به اچي سگهيو. معنيٰ اچڻ گهرجيس ها نه ڪراچي ۾ يا نه. لالا ايڪ ڇوٽا سا ڪام ڪري گا برا تو نهي ماني گا. کنڊ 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 جلد ڪر جلد کنڊ. ميرو کجلي هو رها کجا کجا رها لالا نہیں کجا رها لالا چاچا هاڻ تون ڇڏ هن کي فقير تون چانهه پي بسم الله اچي بابا پاڻي پي پوء منهنجي هٿ سان چانهه پي پوء هن سان ڳالهائي ٿو چاچا ڇا پڇڻ ٿي ڪجهه هن جي زندگي تمام پياري زندگي آهي مولا توکي خوش رکي شل ڪوسو واء نه لڳندي امان منهنجي دعائون آهن توسان گڏ. چاچا ڏي خبر ڪيئن آئين ڪيئن وئين. هاڻ ڪرونا تي هليو ويو هوس. ها. پوء وري اچي عمران ڀاء جي توهان جي ياد آئي وري ڪراچي اچي ويس. ڪيئن تو پنهنجي زندگي گذاري اتي. چانڊ جو مطلب کان بغير ڪاڏي ويندو ئي ناهي. چانڊ. چانڊ جو مطلب کان بغير ڪاڏي ويندو. مطلب کان سواء ڪاڏي نه ويندو آ. هل. اڙي. چانڊ کي ڇا پيو چئي. پاڻ ڪير آهين. مان عباسي آهيان. عباسي آ. عباسي ڀائي آهين. چانڊ جو مطلب بغير ڪيڏانهن ڪونه ويندو آهي. هي غريب چانڊيو آ پر. صفا غريب چانڊيو. ڀلي غريب هجي کڻي ڪير به هجي. پر هڪڙي ڳالهه ٻڌايان چانڊيي کي عشق ٿيل آهي هڪڙي ماڻهو سان. ڪامياب ٿيندو نه ٿيندو؟ اهو ٻڌاء فقير. بس اهو ٻڌاء هٿ ڏسيس ڪامياب ٿيندو نه ٿيندو؟ تنهنجو به وڏو تجربو هوندو هن ۾ ڏسيس پهريون ڏسيس. چانڊيي جو عشق چئن ڏيهاڙن لاء هوندو هميشه نه هوندو. چانڊيي جو عشق 4 ڏينهن لاء هوندو آهي. اوا چانڊيا تون به ٻڌي. او عمران چانڊيا. فقير مان به چانڊيو آهيان فقير ائين نه ڪر هاڻي تون اسان تي الزام هڻي ڇڏيو منهنجي لاء نه ني هي چانڊيو ظالم آ معنيٰ اڙي فقير غريب چانڊيو اٿئي صفا اک اک ڏيکار چانڊيا اک ڏيکار اڙي غريب ۾ ته گن هوندا آهن. غريب ۾ گن هوندا اٿئي واهه. پر ڇو يار هي پيار ڪرڻ جهڙو مون ناهي ڇا؟ مڙي کلي بتان قائم کلايو. اها محبت قرب لک ٿورا. پر فقير اهو ٻڌاء اسان ٽنهي مان شريف ماڻهو توکي ڪير ٿو لڳي سچ ٻڌاء. سچ ٻڌاء سائين. سچ. هي وات جو ٿو تيز آ باقي نيت صاف. هل ڙي جوان جا پٽ ڇا سڃاتو اٿئي وات جو تيز آهيان نيت جو صاف آهيان ٻڌئي چاچا صاحب. سائين مان ٻڌيو. فقير جي دعا هجي اسان کي. صفا الٽو چيائين. نه نه چيائين ته مان زبان جو ڪنو آهيان نيت صاف آهيان. مان ڪنو نه چيو مان چيو زبان جو تيز آ باقي نيت صاف آ. صدقي وڃان تنهنجي اک. فقير شل ڪوسو واء نه لڳندي وري پاڻي پيئندي چاچا پاڻي پيئندي هاڻ چاچا تون ٻڌاء ڏس منهنجي نيت جي خبر پئجي وئي ۽ هن جي نيت ۾ ڇا آهي. فقير سائين. اهو ويجهڙ مومن ماڻهو آهي. مومن ماڻهو آهي. واهه جي ڳالهه ڪري ڇڏي. هي ته مون کان ٻه درجا مٿي ويو هليو. آئون مٿي آهيان. هي بيٺل پاڻي آهي. پر فقير ڳالهه فقير ڳالهه ٻڌ هڪڙي ڇوڪري آ هن کي ٻڌ نه غريب آ لفٽ نٿي ڪرائي بس اهو ٻڌاء. هي غريب آ اها امير آ هن کي لفٽ نٿي ڪرائي. لفٽ ڪرائي جو ڇا تي لفٽ ڪرائي. پئسو ڪونهيس. پئسو ڪونهي ڇا تي ڪرائي. نه ڪرائيس نه. ڇا تي لفٽ ڪرائيس. ڇو غريب دل نٿو رکي سگهي ڇا يار فقير اهو تو منهنجو دل ٽوڙي ڇڏيو. غريب ڏي دل ناهي ڇا. ڇا پئسو ئي سڀ ڪجهه آهي دنيا ۾. دل دل وڏي شيء آهي فقير. ڇوڪري سمجهي وئي هوندي ته متان مون کي ڌوڪو ڏي. اڙي فقير ماري ڇڏي. فقير ماري ڇڏي. ايڏو خاص ڳالهه ڪونه ڪئي نه. فقير ماري هن جو معنيٰ ڇوڪري مون مان هٿ نه ڪڍي ڇڏي ان لاء هي ڊڄي ٿو ها نه. فون آهي پيو ڪنهن جو آواز پيو اچي وري پيو اچي هو الله ري. اوئي هن دور ۾ چئي ٿو عشق ناهي سچو عشق ناهي. آهي سون مان 5 ماڻهو بس. سون مان پنج ماڻهو. انهيء ڇا ڪيو؟ نه نه اهو ته خير آهي ڪو مسئلو ڪونهي ڪو ايڏو خاص ٿوري آيو آهي. عشق نه آهي. تو فقير ڪڏهن عشق ڪيو؟ سچ ٻڌائجانء. هل ڙي. ڪنهن سان؟ ماڻهو هو يا مائي هئي؟ مائي هئي مائي هئي فقير مائي سان عشق ڪيو. اڙي مرد هوندو نه چريا. اڇا مرد هو. عشق سڀني کي لڳو ٿي اهو ياد رکجان ظفر. معنيٰ اهو وڻ ئي ناهي جنهن کي واء نه لڳو هجي. ها سائين. ڳالهه دل سان لڳس ئي ڏٺئي. ان کي ڇا پيغام ڏيڻ ٿو چاهين جنهن توسان بي وفائي ڪئي. مان ته پنهنجي يار کي چئي ڇڏيو. پيغام ڏيس پيغام ڏيس. نه مان ان کي پيغام نه ڏيندس. نه ڏينديس. الا اهو ته چئي ٿو سگهين نه الا جتي به آهي اتي خوش رهي سل ڪوسو واء دعا ڏيس دعا ڏيس. اهو چيل اٿس منهنجو. چيل اٿس. چيل اٿس. اوهان آئون فقير سائين جو تمام بهترين دوست آهيان ۽ دوست تو فقير سائين جو دل ڏکائي سٺو ناهي ڪيو. الله سائين توکي خوش رکي آباد رکي. تنهنجي کي آباد ڪندو رب سائين. هاء هاء. سدائين آباد هوندو. ڏکيو ڏينهن نه ڏيکاريندو. دل جون هر تمنائون پوريون هوندو. مان فقير جي دعا ٿو ڪريان. الله ڪندو توهان ٽنهي جو پاڻ ۾ ائين ئي پيار هوندو. پيار هوندو. فقير کي خير ڏي هاڻي فقير کي خير ڏي پنهنجي هٿن سان. واه فقير واه. چانڊ خير اٿئي. تو وٽ آهي تو وٽ آهي. منهنجي پاران تون ڏئي ڇڏ. واه فقير. اهي ڏي اهو اهو ئي ڏيس. بسم الله ڪري پنهنجي مٺي بند ڪروڙن جو ڪم اٿئي اهو. ڪروڙن جو ڪم. ڪروڙن جو ڪم اٿئي. هي خيرات نه هي پيار آهي. خيرات ته سڀ ڏيندا آهن. پيار ڪير ڪير ڏيندو آهي چانڊيا صاحب. خيرات ته سڀ ڏيندا آهن. پيار ڪير ڪير ڏيندو آهي. پيار جي بک. چانڊيو. ڪهڙو چانڊيو؟ ميرواڻي چانڊيو آهي. ميرواڻي چانڊيو. پاڙو. ميرواڻي. ميرواڻي. حسناڻي. مان جسڪاڻي. اي جسڪاڻي. رڻي ۾ آهيون ٽئي. رڻي ۾ اچي ڦاٿا آهون. بس هاڻي اها رڻي اسان کي ماري ٿي. ڇا ڪرڻ گهرجي هن کي؟ عشق ڪرڻ گهرجي نه ڪرڻ گهرجي؟ بس هوا هن کي ڇڏ. ڇو ڇڏيان هن کي؟ ٻليون اچي ويون هيٺ. هن کي عشق. توهان کي مان هڪ مزي جي ڳالهه ٿي ٻڌايان. ها. ٻن ٽن سالن جي ڳالهه آهي. ويڊيو ته نه پر ويڊيو ته ويڊيو ۾ ڇا آهي؟ يا ويڊيو نه آهي منهنجي لائيو تي اٿئي. پر معنيٰ غلط ڳالهه نه هجي صحيح هجي. آهي اٿي غلط. پوء غلط نه ڪر نه غلط. شارٽ ڪجا ان کي سينسر ڪري ٻڌاء. ها. ها. مان پمپ تي جيئن روز ئي مان فقير ماڻهو ڪندي آهيان. ها. هڪڙي ڇوڪري آئي. هاء هاء. پر مان چوان پيو نه مون کي ڪراچي ۾ 10 12 سال ٿيا آهن اهڙي ڇوڪري سهڻي مان نه ڏٺي اهڙي سهڻي. الله سائين سڀني کي حسن ڏنو آهي. پر سسن ڏنو آهي پر ڇا ته ان جو هڪ نيڪر پاتل ته شرٽ پاتل. دي دي يار پي رهي هي ايسا نہیں ڪر فقير. يا لالا تم اتنا غصے میں کیوں رہتا ہے مسکراتا کیوں نہیں ہے تم مسکراؤ پہلے ایک دفعہ مسکراؤ عبادت ہے ہنسنا ہنسنا عبادت ہے ہنسے گا ہنسے گا ہنسنا عبادت ہے ہنسا بس یہ ہنس کیوں نہیں رہا ہے. هن کي مان دعائون سوائون ڏنيون. ها. مون کي چيائين منهنجو تو ۾ هڪڙو ڪم آ. ها. مان اتي ٿورو گهٻرايو. ڇا؟ مان چيو هاڻي فقير ۾ مون ۾ هن جو ڪهڙو ڪم آهي؟ فقير ۾ ڪهڙو ڪم آ؟ واه واه. هيڏي مان چيو گهٽ ۾ گهٽ ڪروڙ جي تنهنجي پيجارو گاڏي. ماشاءالله ماشاءالله. هن کي پيسو هيو لٿي نه ۽ ماڻهو رڳو هيئن ڏسن پيا. مون کي چيائين ڪهڙو ڪم آ؟ مون کي چيائين ٿي جنهن ڪم سان وڃان ٿي نه مون کي دعا ڪجانء. هاء هاء هاء. مان چيو الله ڪندو الله ڪندو ٻيڙا پار ٿيندائين. واه. مون کي چيائين منهنجو ڪم ٻڌ ته سهي نه. سينسر ڪري ٻڌائي. غلط نه ٻڌائجان. مون چيائين ڪم سان وڃان ٿي پر دل سان دعا ڪجانء. مان چيو الله ڪندو تنهنجو ڪم ٿي ويندو. واه واه ان ڪم ٿيو؟ ها نه پوء اهو غلط ڳالهه نه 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 بس پوء صحيح واه واه. توهان پاڻ چيو. ها ها بلڪل بلڪل زبردست اهي معنيٰ. يار فقير تون ماڻهو ڀلي آهين. نالو ڇا اٿئي؟ نالو منهنجو خوشي. خوشي منهنجو ڏک. بس توهان ملي وڃو پاڻ ۾. تون خوشي مان ڏک. صحيح هو بيواهه. هو بيواهه. ناراض. واهه جو پنچ هيء خوشي مان ڏک. هي بيواهه. هي بيواهه ڇو آهي؟ مڙئي مذاق ۾. مذاق ۾. نه نه اهڙي ڪا ڳالهه ڪانهي فقير. انسان هسي مذاق ڪرڻ. اهي محبتون اسان جو ڪم ئي ماڻهن جي چهري تي مرڪ آڻڻ آهي. کلن ماڻهو، آباد رهن، خوش رهن، شل ڪوسو واء نه لڳين. هي ڪهڙو نفسا نفسي جو دور پيو هلي توهان ڏسو پيا نه. ان ۾ کلائڻ عبادت آهي فقير. ها آئون ماڻهن کي کلايان پيو، ڳوليان پيو ته کلندن ڇو ٿا. علي سائين جو قول آ جي تان علي سائين جو قول آ جي تان ڪنهن کي جيڪڏهن توهان جي گهر ۾ راشن پورو سارو آ نه. ته معنيٰ ائين اهو ماني کائو جيئن معنيٰ پاڙي جا ٻار ڏسي ويهي سگهن. سبحان الله سبحان الله معنيٰ جيڪا اڪثر ماڻهو آهن رات جو ڪڙايون وڙايون کائي ۽ ٻاهر هڏيون اڇالي ڇڏيندا آهن ته سامهون واري کي تڪليف ڏيڻ لاء. قيامت ۾ پاڙي وارن جي وڏي پڇاڻو ٿيندي. وڏي پڇاڻو ٿيندي واقعي. ابا هي ميسيج اچن پيا چون پيا ته فقير هن کي بيواهه چئي ڇڏيو بيواهه ته نٿو لڳي وڌوا ٿو لڳي. ڇا ٿو چئين؟ مڙئي مذاق. مذاق ادا فقير مذاق ڪئي چانڊيي سان ته بيواهه ٿو لڳي ڇو جو چپ چپ ويٺو آ مايوس ويٺو آ. تان ڳالهايو ٿا مان ڳالهايان ٿي ته هي ڳالهائي نٿو. هي ڳالهائي نٿو. ابا فقير سان ڳالهائي ڇو نٿي؟ ڇو نٿي ڳالهائي؟ ظفر ڀائي ڳالهائي پيو. ظفر سان ڳالهائي نه. فقير جيڪي به ڏسندا آهن نه هن کي اهي سڀ چوندا آهن ته هي چانڊيو ڳالهائي ڇو نٿو. يار اس تي تو بات ڪرو هي بات بات ۾ ڪپ لي لي. پيسي دو يار پيسي دو. ها لي جاؤ لي جاؤ لي جاؤ. مسڪرا يار تجهي قسم هي يار ايڪ دفعه هس هس. اس کا پیو الزام ہے اس کی میرے کفاری پهلي مسڪرا جب تک تو مسڪرائي گا نهي ڪيسي ڪام چلي گا عبادت هي هسنا غصه ڪرنا گناه هي هسنا عبادت هي مين يه بولنا هون تجهي هس ڪي دکا ميرا دماغ خراب هي تو هس. سيد مونکي اجازت. يا علي مدد فقير مولا علي مدد بابا مولا علي چانڊي اچي ويو چانڊي اچي چانڊي کي هٿ نه چانهه پيار ڀا. ڪهڙي ڪمن ۾ لڳو پيا زبردست چانڊي سان تون. بس يار چانڊيو ميرپور خاص مان آيو جام ڏينهن کان پو هتي ڪرونا لڳو پيو. ڇا مسئلو آهي؟ مسئلو اهو آهي ته عشق لڳو آهي سائين سوڙهي ابا مولا علي مدد فقير مولا علي مدد فقير مولا علي مدد مولا علي ڪا غلطي سان نه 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 فقير تون معاف ڪجانء تون معاف ڪجانء منهنجا ڀاء الله آباد ڪري الله خوش رکندي وڏي مهرباني وڏي مهرباني وڏي مهرباني سائين جو فون منٽ اچان ٿو بس ڪنيڪشن سائين ڪنيڪشن هڻي ڇو چانڊي سان ڇا چانڊي سائين هڪڙو ٻيو پرستار اچي ويو آهي ڪنڊي لڳائي هڻي رهيا ڪنڊي هي ڪنڊيون هڻي ڏيڻ لاء. ظفر جسڪاڻي اگر چاهي ته توکي سڀ ڪجهه ڪري ٿو سگهي. اڙي آئون ته چاهيان ٿو هي سڀ ڪجهه ڪري ٿو سگهي مان ته هاڻي رٽائر پيو ٿيان. هي نيو نسل اسان جا نوان ايڪٽر نئين ڳالهه. بيٺو آ پهريان ڏسان متان ته ڪچهري ڪيان. محبت قرب لک ٿورا. سڀاڻي ايندم مان ڊيوٽي تي پوء ڪچهري ڪنداسين. ضرور ضرور ضرور. ٺيڪ آ. ٽيليفون ۾ آواز اچي پيو تنهنجي؟ ها. ڏيکار پيو. ها اوڪي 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 اچي ٿو سڀني لکيو آ ها اچي ٿو. عمران ڀائي تو پري آ مان هيلو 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 آواز اچي پيو؟ اڙي اچي ٿو اچي ٿو اچي ٿو. هيلو عمران ڀائي هيلو بس بس آواز اچي پيو؟ ٿورو اچي پيو پورو وٺ هيلو آواز اچي پيو؟ هيلو ڪيا هيلو پورو اچي ٿو هاڻي پورو پورو اچي ٿو هيلو هيلو چاچا آواز اچي پيو اچي پيو هيلو اچي پيو اچي پيو آواز صحيح ہے تنهنجو موبائل هن موبائل صحيح ہے اوڪي سڀاڻي انشاء الله ڪچهري ڪنداسين صحيح آ اوڪي اوڪي دعائن ۾ ياد رکجانء ڀاء شل ڪوسو واء نه لڳندئي. ابا ويو. جي سائين انشاء الله انشاء الله ابا فيصل ڀٽي اسان کي لکيو آ اڇي هو. فيصل ڀٽي ها ۽ thank you Faisal ڀائي thank you love you Aman Ullah Khan اسان کي ميسيج ڪيو آ ۽ جاويد راجا اسان کي ميسيج ڪيو آ. واه واه راجا ڀائي امان الله ڀائي وڏي مهربانيون توهان جون قرب لک ٿورا. ۽ ظفر ڀائي ڪا نمبر چاهيي. سر مين نمبر نهي the سڪتا ڪيونڪه مين ني ساري نمبر لڙڪيون ڪو the ديي هين. انهن لکا هم آپ ڪي بڙي بگ فين هين چانڊيو فرام سعوديه کان. هل چانڊيو صاحب ڪهڙا حال آهن. فيصل ڀٽي سعوديه کان چانڊيي کي سلام پيو ڪري. سليم وعليڪم سلام ها چانڊيو صاحب ها سائين ڪيا هي آپ ڪي جيب ۾ جو نڪل نهي رها ڪافي دير سي. ابا مٺ خان مٺ خان خالد علي ۽ وقار حسين چانڊيو کي سلام پيو ڪري ظفر کي سلام پيو ڪري. وعليڪم سلام وعليڪم سلام بابا ڪهڙا حال آهن. رمي داس وٿ پارس خوش رهو ظفر ڀاء. Thank you thank you قرب لک ٿورا. ۽ فيصل ۽ بشير جمالي ۽ طارق حسين واه سائين واه طارق حسين ٿو چئي. بابا هي سنگت جو خير هجي هي توهان جون محبتون قرب لک ٿورا ۽ لائيو توهان لاء ان لاء آياسين ته دنيا ۾ اسان ڏسو نيچرل به آهيون. ضمير حسين چئي ٿو السلام عليڪم. وعليڪم السلام ضمير ڀائي توهان ڪيئن آهيو ٺيڪ ٺاڪ خير خيريت سان ڀاء. محمد حسين چئي ٿو لو يو لو يو. لو you two I miss you baby. ۽ اٿئي پرنس لڪي چئي ٿو سر ظفر سلام ڪهان هو مين. وعليڪم السلام. ڀاء ميسيج مان ڪجهه پڙهي ٿو سگهان ڇو جو ايترا اسپيڊ ۾ پيا وڃن ميسيج بيهن ئي نه پيا سڀ هن مهل ميسيج لکن پيا ته ڏاڍي اسپيڊ ۾ پيا وڃن جسڪاني ڪو سلام يار فيصل ڪا. وعليڪم السلام فيصل ڀائي وعليڪم السلام. ايتري اسپيڊ ۾ ميسيج پيا وڃن، هڪڙو مان پڙهان ٿو ته مٿو ٻيو ٿو اچي وڃي. اسان کي به اسپيڊ ۾ ڳالهائڻو پوندو. چاچا ڪهڙا حال آهن؟ هي منهنجا ويوئرز ڏس نه، منهنجا دوست. ابا هٿ لائي ڇڏيو، هٿ لائي ڇڏيو سنگت، هٿ لائي ڇڏيو ابا. هوڏانهن هوڏانهن سنگت هي سڄي منهنجي بيٺي آهي. ابا هٿ لائي ڇڏيو. لو you, love you سنگت، لو you. چلو ڪوسو نه لڳائي چانڊيو صاحب، توهان چانهه پي سگهو ٿا. چانڊيو جي چانهه توهان پي ڇڏي. نه نه چانڊيي چانهه آهي اڌ مون رکي آهي. چانهه پيئو توهان، چانهه پيئو. ادا مسئلو اهو آهي چون ٿا ته چانڊيي گهڻي ڏينهن کان پوء منهن ڏيکاريو آهي. چانڊيي ڪجهه ڳالهاء انهن سان ڪجهه توکي ڏسڻ لاء بيتاب آهن ماڻهو. ۽ اڄ اچي ويا آهيون ڪراچي. ۽ ديدار ڪيو اٿئي؟ جي ديدار اڃا ناهي ڪيو. ابا اڃا چانڊيي ديدار ناهي ڪيو. ديدار ڪرايون ٿا بول، هڪڙي ملين ۾ ديدار ڪرايونس ٿا. گلاب آن لائين چئي ٿو ته گلاب چانگ بدين کان چانڊيو کي سلام. وعليڪم سلام وعليڪم سلام. عمران ڀائي اور ظفر ڀائي کو سلام. وعليڪم سلام. هي آ بختيار علي. واه بختيار علي واه وڏي مهرباني قرب لک ٿورا اهي توهان جون محبتون آهن مان اهو چوندس ته نٽ بولٽ کي وڌ ۾ وڌ سبسڪرائب ڪيو ۽ اهو پنهنجو اهو چينل آهي جيڪو سچائي سان تعلق رکي ٿو ڇو ته هن ۾ مشڪري به آهي ۽ سچ به آهي اهو چينل توهان ڏسندا آهيو اسان کي ڏاڍي خوشي ٿيندي آهي توهان جون محبتون آهن قرب لک ٿورا. ادا دوستو مان ڪوشش ڪيان ٿو ڀاء سڀ مونکي چون پيا ادا منهنجو نالو کڻو منهنجو نالو کڻو ڀاء مان ڪوشش ڪيان ٿو جيترا کڻي ٿو سگهان ڇو جو اسپيڊ ۾ ميسيج وڃن پيا سڀ لائيو اسان کي ڏسن پيا مان پڙهان ٿو ڪوشش ڪيان ٿو. ادا هڪڙو آ زوار قربان علي چئي ٿو يا علي مدد. مولا علي مدد بابا. ٻيو وري سائين چئي ٿو ته اسپيڊ ۾ مٺ خان چئي ٿو okay. Okay yes baby. Imran Chandio جي پارت هجي بابا هاڻي. عمران چانڊيو کي چئه اسان جي پارت هجندئي. ايم جمن سومرو چئي ٿو سلام ٽو عمر عمران چانڊيو. وعليڪم السلام. ڪي عمر چانڊيو ٿا چون ڪي عمران چانڊيو ٿا چون. سجاد چانڊيي جا سلام قبول. وعليڪم السلام سجاد چانڊيا. ڪو جسڪاڻي به آهي ڪو. ادا ڪوئي جسڪاڻي هتي آهي؟ ادا ٽي جسڪاڻي آهن ڀاء هتي. مولائي ممتاز علي چئي ٿو ته مولا علي love you. I love you too. I love you too واھ. ۽ سائين اسان کي چئي ٿو اسپيڊ ۾ هليو ويو ڀاء. شڪيل احمد چئي ٿو سائين ظفر کي ئي چانهه ڏئي ڇڏيو مائٽ کي. آواز جسڪاڻي اچي وئي. او يا علي مدد جسڪاڻي صاحب ڪهڙا حال آهن ٺيڪ ٺاڪ خير خيريت. نائين سيڪٽر ظفر جسڪاڻي رفيق جوڻيجو. واه جوڻيجو صاحب سڀ محبتون سڀ قومون پنهنجون آهن يار. گڊ نيوز چانڊيو اچي ويو. مبارڪ هجنئي بابا چانڊيو اچي ويو پر چانڊيو ڳالهائي ڇو ڪونه هون. پر تو ڳالهايو. چانڊيو ڳالهائي ڪونه. اڙي نه ڪيو ڊسٽنس رکو. آٿو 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 اهو ڇا آهي چانڊيا اهو ڇا آهي مونکي منهن ڌوئڻو پوندو. ڪاڏي سچ ۾ ٿو ڌوئين. چانڊيا ته منهن سچ ۾ ٿو ڌوئي. چانڊيا وڃي نه ڌوئڻ گهرجي. مون کي هن اچانڪ ياد ڏياري ڇڏيو ته بابا هو ڇا چوندا آهن ڪني بيماري. ڪني بيماري. الله بچائي ان ڪني بيماري کان ۽ واقعي اهي محبتون آهن قرب لک ٿورا. مصطفيٰ چاچڙ چئي ٿو ته وزير چاچڙ گهوٽڪي کان. واه واه وزير چاچڙ صاحب. ۽ سائين کي چوان يار وڏي اسپيڊ لڳي پئي آ ميسيجن جي مان هڪڙو پڙهان ته مٿي هليو ٿو وڃي. دوستو ٿورو آرام آرام سان لکو هڪڙو لکي بس ڪري پوء ٻيو لکي. جسڪاڻي سينيٽائزر ڪري ڇڏجان. مون ڏي آهي ابا هي ڏس مون ڏي آهي مون ڏي آهي هي ڏس. چانڊيو زنده باد وقار حسين. ته پاڻي کان وڏي ڪا شيء ڪانهي پاڪ. ادا پاڻي تي اعتماد. هاڻي مان انهن جا ميسيج نه ٿو پڙهان انهن جا نالا ٿو پڙهان. ها نالا پڙھ ميسيج ۾ ڳالهه وڌيو ٿي وڃي. وڌي ٿي وڃي. فقير بلاول. فقير بلاول کان پوء بير ۽ بوس. بابا اسپيڊ ۾ ٿا وڃن نالا مان ڇا ڪيان يار نالا اسپيڊ ۾ ٿا اچن. اسان جي سنگت جا نالا کڻنداسين اسان. ايم جمن سومرو، سجاد سومرو، سجاد چانڊيو، غلام محمد، عمران ڀاء ظفر جي پارت اٿو. ڀاء وڏو لوسي ماڻهو آهي انهي پارت نه ڪيو. زوار قربان، ارشاد ڀائي ڪهان هي؟ ارشاد ڀاء گهر ۾ ماني پيو کائي ۽ ان جي گهر جو ماني پچائي. کائڻ جو ٽيم ڪونهي پچائڻ جو ٽيم آهي. ادا ظفر چئي ٿو ته ارشاد ماني پيو پچائي گهر ۾. ڀلي مڃ نه پر وفا ڪيئي ماء راز کولي سگهان پيو مان به ٻولي سگهان پيو اري ڀلي ڪيئي ها تون ڀلي مڃ نه پر وفا ڪيئي ماء. واه واه زبردست زبردست لکيو پيو گڊ امان الله خان چئي ٿو good good. Keep it up. Thank you thank you I like it baby I like it. ٻيو ڀاء. ابا نالا ته هاڻي اسپيڊ ۾ اچي ويا آهن سو مان نالا به نٿو کڻي سگهان بس سڄي سنگت کي توهان مهرباني ڪيو. وڏي وڏي مهرباني قرب لک ٿورا انشاء الله اهو توهان جو ساٿ رهيو ته اسان توهان سان گڏ آهيون توهان اسان سان گڏ هججو هميشه. ۽ هن چينل کي وڌ ۾ وڌ سبسڪرائيب ڪيو ڇو ته هن ۾ اسان جون تمام خوبصورت وڊيو اچڻ واريون آهن جنهن ۾ توهان کي اسان عيد جا به تمام سٺا پروگرام ڏيکارينداسين. ها يار دوستو توهان سڀني کي مان عرض ٿو ڪيان براء مهرباني يار جن هن چينل کي سبسڪرائيب نه ڪيو آ ان کي سبسڪرائيب ڪيو ۽ هڪڙي گهنٽي ايندي ان گهنٽي کي ٽڻنگ ڪري ڇڏيندو ته آواز اسان تائين اچي ويندو. اهو توهان جو پيار آ توهان ائين ڪندو ته اهو توهان جو پيار آ لک قرب توهان پنهنجو قيمتي وقت ڏنو ۽ هنن ٻن ڄڻن کي ڏٺو. Thank you very much دعائن ۾ ياد رکجو سنڌ سلامت ساٿ سلامت يا علي مدد.